سنگت السلام عليڪم يا علي مدد اڄ هن فقير جي اوطاق رجب فقير جتوئي جي اوطاق تي ويٺا آهيون ۽ فقيرن جي محفل آهي هي سامهون ويٺا آهن فقير غلام نبي جمالي ۽ هيڏهون سادات سيد ويٺا آهن شهنشاهه جن محفل جي تلاوت ڪلام پاڪ به ٿي وئي آهي ۽ مولود شريف به ٿي ويا آهن اڄ تاريخ ڪهڙي آ فقير؟ 24 رمضان. ڇهه مئي ڇهه مئي. ڇهه مئي آ 24 رمضان آ. اڄ فقير نظر محمد کان محفل ٻڌون پر فقير کي خاص مان فرماش ڪندم لشڪر جي بيت جو ته اها فرماش اسان جي پوري ڪري فقير نظر محمد شيخ سگهڙ. بسم الله الرحمن الرحيم فقير سائين استاد سائين جو چيل لشڪر آهي درياء جي باري ۾ واه سائين فرمايو ته جال جاري جر اکين مان ڳوڙها ٿا ته ڳڙن واه واه جال جاري جر اکين مان ڳوڙها ٿا ته ڳڙن ساگر اميڪ سيلاپ سورن وارا درياهه پيا ڌٻن کٽي کرڙي کينجهو کاما اڏ کڏ کٽا کارا کوهيون کوهه کڻن رو ريڙهو لٽ الهٽ نئون ٻيٽ ٽٻو واري ڊوڻ وجهن ڇاڇر ڇولي ليٽ اميٽ سٽ وانڍ ٻوڙي لوڙهي ڇڙيا واهه وهن وهڪرو وڏاڻ نار نواڻ نالي نڪ ڀڪ جهڪ ٽڪ چڪ ڪن ڪڙڪا ڪن اڇ مڇ ڪڇ ڪوڏ سپي شتارون موتي لال لهن ڦيرو گهمرو ڦوٽو ڦيڻو ڦڙو ڦينگ لپ چڪو ٽيڙها ٿا ٽمن تار تاگهو ٿڌو ڪوسو اوڀارو لهوارو اوٽار آلو سرڪي سيڪ سمن جهڳ جهاڳ ڪس ڪنب دٻو چڪڻ چشما گپ گارو گچي سيگهر ڪن لهر لڙيو مڙيو جڙيو لٿو چڙهيو تکو ماٺو ميرو ميراڻ منجهه موجن اونهون آب حباب آر اڇليون نويون موريون ڊنڍون ڍورا سمنڊ ٿا سڏجن نه ڪو گهٽ نه ڪو گهير اتي پاتيلا به پئندڙ آڻي پاتار پون تارو تيز تکيرا ڏکايا ڏي ڏرن سيد رستون سير ۾ ورائي آهيائين واڳن وير منجهائون وريام چوي ڪڍي ڪشتي لاء ڪنارن ٻيڙا مٿي ٻنن ڪج ڪنڌي ڀر ڪرم سين. واھ نظر محمد سائين واھ نظر محمد واھ. پر سائين.